ایوان اقبال مسلم آباد کراچی میں ہمہ سال کی طرح احمد اقبال بلوچ کی جانب سے 10 محرم الحرام کے سلسلے میں دعوت حلیم کا اہتمام کیا گیا، جس میں رکن قومی اسمبلی محمد اسلم بھوتانی، سینئر صحافی ڈاکٹر جبار خٹک، امتیاز فرحان، اویس اقبال بلوچ سمیت مختلف طبقہ فکر کے لوگوں نے بڑی تعداد میں شرکت کی۔ دعوت حلیم میں 10 محرم الحرام کی فضیلت اور بلوچستان سمیت ملک کی سیاسی صورتحال پر سیاسی رہنماؤں اور صحافیوں نے بحث کی۔ اس موقع پر اسلم بھوتانی اور احمد اقبال بلوچ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ قطع نظر اس کے کہ وہ کس فقہ سے تعلق رکھتے ہیں، لیکن امام کی یاد میں سب آج کے دن سوگ مناتے ہیں۔ اور آج جو وش ٹی وی کی مینجمنٹ نے، اقبال بھائی نے، اویس بھائی نے ہر سال کی طرح جو امام کی یاد میں جو یہ دعوت حلیم کا اہتمام، امام کی، امام حسین علیہ السلام کی جو قربانی ہے، اس کو ذہن میں رکھ کر اگر چلیں، اس پر عمل پیرا ہوں، تو کوئی اس ملک میں ناانصافی بنیادی طور پر ہر سال برجم دار۔ جی ہو، اے امام حسین ءِ شہادت ءِ روچ ءَ اور منی واسطہ یک مزنیں اہمیت داری، بلکہ منی واسطہ نہ، ہر مسلمان ءِ واسطہ اے روچ مزنیں اہمیت ءِ روچ ءَ۔ اور کربلا ءِ واقعہ جو ہستیں، ہچ بر شموشگ نبی، آئی ءِ تہا مزنیں شہادت بوتا، باز مزنیں ظالمانی نیمگ ءَ چہ ظلم ہم بوتا اودا۔ پدا زالبولانی گوما، مرد آدمانی گوما، چکانی گوما آپ بند کنگ آئی ءَ بوتا۔ تو مرچی ما مدت ءَ رند اے نشتگیں اے سالانی توکا ما چے کت کنیں؟ ما ہمے سرپد باں کہ مردم کایاں، اے روچ ءِ یادگیری بی اور ادا ایوان اقبال ءَ جبر کایاں ادا اور باز وقت ءَ چہ اے پروگرام ہستیں اور خدا بکا مدام بی بی، پرچا کہ مخلوق ءَ خدمت کنگ، مخلوق ءَ ورگ دئیگ، مخلوق ءَ آپ وارینگ، اے مئے دودانی بار ایں کہ بلوچ جو ہستیں، آ ہمیشہ وتی دسترخوان ءَ وسیع کاں، پراہ کاں، وتی ورگ ءِ توکا جو ہستیں مخلوق ءِ حصہ ءَ ایر کاں کہ بابا شما بھی بیائے۔ تو یک موقع ہستیں، یک مناسبت ہستیں اور باز وقت ءَ چہ اے ما برجم داشتہ۔ اور ایوان اقبال ءِ حوالہ چہ ما اے گپ بکناں کہ اے یک تاریخی گسیں، حاجی محمد اقبال بلوچ منی خیال ءَ مرچی 70 سال ءِ قد ءَ ما اتکگیں رستگیں۔ ما ودی بھی ہمے لوگ ءَ بوتگیں۔ تو ما ہر وقت ءَ دیستا کہ ادا جو ہستیں نا مردمانی روگ آئیگیں، سیاسی مردمانی روگ آئیگیں، خاندانی مردمانی روگ آئیگیں، بازیں مردم ہمے روچاں ملاقات کناں، بازیں جیڑہ جو ہستاں حل باں، باز مردم ادا کیت۔ تو اے یک منی حساب ءَ شہیدانی یات کنگ ءِ روچے اور ہما جو ظلم ہما وقت ءَ بوتا، آئی ءَ ہر مردم دارگ ءِ کوشش بکن۔ اور اللہ کاں کہ ما دیمے سال ءَ ما ایشی ءَ اے پروگرام ءَ جو ہستیں، گوادر ءَ ہم دارگ ءِ جہد کناں کہ ما گوادر ءَ بھی ایشی ءَ بداراں، پرچا کہ آہستہ آہستہ ادا جو ہستیں، منی معاملات، انتظامی معاملات بہتر بوگ ءَ، تو ما انشاءاللہ دیمے سال ءَ خدا کا ما گوادر ءَ بھی داریں اور تاکہ مخلوق انچو بیت اے مزنیں روچ ءَ یاد بکنت اور اے اللہ ءِ عوام ءِ واسطہ، اللہ ءِ مخلوق ءِ واسطہ جو ہستے، اے منی نیمگ ءَ چہ کسانوکیں خدمت ہستے۔ ایشی ءِ تہا ہچ جو ہستے نا، مزنیں گپے نہ، ہچ زام جنگ ءِ گپے نہ، چونکہ مسلمان ہم گوشی کہ وتی دسترخوان ءَ پراہ بکن، بلوچ ہم گوشی وتی دسترخوان ءَ پراہ بکن۔ اور اے دنیا ءِ ہمکا جو تہذیب یافتہ مردم آں، ہمیشہ ہمے کوشش کناں کہ دگہ مردمانی خدمت بہ بی۔ لیکن چونکہ اے روچ جو ہستے 10 محرم، اے امام حسین ءِ حوالے چہ ہستے، تو ما آ شہیداناں دگہ چے ڈول ءَ آیانی عظمت ءَ بیان بکناں۔ تو ہمیش کہ اے روچ ءَ ما شہیدانی عظمت بیان بی، مردم کایاں، انچو شما اتکگے، شما دگہ مردمانی گپ کتگے، درا مردم آ روچ ءَ یات کناں۔ تو اللہ کاں اے ہمیشہ برجم دارگ بیت، منی رند بھی برجم دارگ بیت اور ما اشی ءَ اے روچ ءَ ہمیشہ دار۔ وش نیوز، کراچی۔